أعوذ بالله من الشيطان الرجيم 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 أعوذ এখানে দাল হবে জু হবে না أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم سورة الماعون مكية سورة الماعون مكية سورة الماعون مكية سورة الماعون مكية مكية بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم রহমা রহ বলার সময় হার আওয়াজ আর শ্বাস চলমান থাকবে রহমানির রহিম الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين ইউ আমরা ইংলিশ বর্ণ পড়ি না ইংলিশ বর্ণের মধ্যে ইউ আছে এই ইউ বললে হবে ইউকাযযিবু বিদ্দীন يكذب بالدين ইউকাযযিবু বিদ্দীন يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ইয়াদু বলার সময় আইন দুইবার উচ্চারণ হবে কয়বার দুইবার فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين ولا يحض على المسكين ওয়ালা ওয়াও উচ্চারণ করার সময় উদ্গুল হবে ওয়াও নুন আর পেশ ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين فويل للمصلين فويل للمصلين مصلين فويل للمصلين للمصلين الذين هم عن صلاتهم ساهون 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 الذين هم يراءون
هم يراءون الذين الذين هم يراءون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماء